کربلا میعادگاه عشق و عرفاندیر بیزه. کربلا میعادگاه عشق و عرفاندیر بیزه. اورداکی سردار بی‌سر جان جاناندیر بیزه. کربلا دانشسرای درس معنادیر بیزه. بزم عشقی مرکز تعلیم و تقوادیر بیزه. کربلا آزادگان عالمین مأواسیدیر. کربلانین شوره‌زاری غیرتین دریاسی. کربلا یعنی حرا و کربلا یعنی صفا. قولاق آس، کربلا یعنی حرا و کربلا یعنی صفا. کربلا یعنی شکوه مروه و بیت خدا. کربلا یعنی مدینه، کربلا یعنی نجف. کربلا یعنی فضیلت، کربلا یعنی شرف. کربلا یعنی تجلیگاه ایثار حسین. کربلا یعنی نمایشگاه گلزار حسین. کربلا یعنی ستون آسمان بیکران. کربلا یعنی نشور شور و احساس و فغان. کربلا یعنی ندای یا حسین جاودان. خاک و خشت کربلایا وئرسن حتی گوش جان، حاج رحیم، قوزانار افلاک الان دا صدای وا حسین. ایندی ده وار قانلی میدان، سسله‌نیر جان یا. کربلا یعنی ندای یا حسین جاودان. خاک و خشت کربلایا وئرسن حتی گوش جان، قوزانیر افلاک الان دا صدای وا حسین. ایندی ده وار، ایندی ده وار قانلی میدان، سسله‌نیر جان یا. عشقوزه قوربان اولوم، قانلی صحرا اهل عشقین دیلده‌کی احساسیدیر. کربلانین کل عالم عاشق شیداسیدیر. کربلا شمع دل‌افروز شرافتخانه‌دیر. هامیدان چوخ ملت ایران اونا پروانه‌دیر. آند اولا مروه صفانی سعی ائدن عاشقلره، آند اولا اخلاص ایله یا هو دئین صادقلره، آند اولا دشت منادا ذبح اولان قوربانلارا، حجر و اسماعیل و مشعرده چیخان افغانلارا، آند اولا احرام پاک واقعی حاجیلره، آند اولا روح فنا فی الله معراجیلره. کعبه کی الان بئله زهد و ثنا کانونیدیر، کربلانین تشنه‌لب سلطانینین مدیونیدیر. کعبه ده باشا قره باغلار، دئیر جان یا حسین، زمزمی زهرا کیمین آغلار، دئیر جان یا. لبیک، سن لبیک! قوربان اولوم سیزه. بورا کنگره‌ی ولایتدیر. بورا کنگره‌ی ولایتدیر. هر لبیک حسین کی دئسن، یا حسین کی دئسن، دوشمنین اوره‌ییندن ائله بیل اوخو وورورسان. سیزه قوربان اولوم، آی ولایی مردم. آی ملت شهیدپرور، آی حسینچیلر. قویمایاجاق بو، باخ. دوننین گونونه دوشدوک ها بیز یئنه. دونن ده ائله اوخودوم، من سیزی گؤردوم، ووردولار بیر-بیرینه قوللار. آغا، قوربانین اولوم، امام حسینه خاطر، دونن ده رحمت جامیده منیم همهمه اولدو مجلسده. به خاطر امام حسین هر یئرده دایانیبسان، امام حسین آغایا خاطر. بو نظم مجلسی رعایت ائله. آند اولا بیت‌اللحم مولود بی‌همتاسینه. شهر بطحانین جوان الده اؤلن زهراسینه. آند اولا روح بلند حمزه‌ی نام‌آوره. دامن کوه احدده دفن اولان اصلانلارا. آند اولا غار حرانین کثرت اسرارینه. آند اولا بیت خداوندین قرا استارینه. کربلاسیز کعبه‌ده حاشا اولایدی بو دوام، ساخلایان زنده او بیتی کربلادیر. والسلام. های، ابتدادن کعبه‌ده مأنوس اولوبدور با حسین، کعبه‌نین ذراتی یکسر سسلنر جان یا. قولاق آس. اگر همهمه اولماسا، من سؤزومو تحویل وئره بیلرم. قوربان اولوم سیزه. او طرفده‌کی قارداشلاریمیز، او قاپی آغزینداکیلار. خانیم زهرایا خاطر. ماه ذی‌حجه، ثناخوانان کوی کردگار. ماه ذی‌حجه، ثناخوانان کوی کردگار، بیت یکتانین دؤنرلر باشینا پروانه‌وار. کعبه‌نین بوسه وورار عشق اهلی قاره داشینا. قولاق آس، کعبه‌نین بوسه وورار عشق اهلی قاره داشینا. کعبه ده حسرت چکر، دؤنسون حسینین باشینا. قولاق آسین بونا. ای جوانان غیور کشور ایران زمین، ای جوانان غیور کشور ایران زمین، اندوگوز پاکیزه شیر غیرته صد آفرین. علتی واردیر، اولوبسوز عاشق میقات یار، رگلریزده چون سیزین مولا علی‌نین قانی وار. اهل ایرانیک، شرفلی دهریمیز واردیر بیزیم. حضرت سلمان کیمی همشهریمیز واردیر بیزیم. باوفا سلمان کی پیغمبر اونا یولداش دئییب، قارداشا حسرت چکن زهرا اونا قارداش دئییب. حجی منع ائتدی بیزه شیطان صفتلر، عیبی یوخ. باغلادی مکه یولون بی‌معرفتلر، عیبی یوخ. قولاق آس. حجی منع ائتدی بیزه شیطان صفتلر، عیبی یوخ. باغلادی مکه یولون بی‌معرفتلر، عیبی یوخ. بیز فراق کعبه‌یه بیر لحظه حسرت چکمه‌ریک. بیزده حیدر قانی وار، نامرده منت چکمه‌ریک. حاجی عشق،